بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد، تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کرینداں میرے تمام دوست خیریت نال ہوسن۔ تے کجھ ݙینہوار دی غیر حاضری ہے، کجھ مصروفیات جیندی وجہ توں ولاگ نہیں بݨا سڳیا، لیکن کوشش ہے انشاءاللہ باقاعدگی دے نال اے سلسلہ گھن کے چلݨ دی۔ جی دوستو، ایویں سویر دکان تے ویندے ہوئے تے میرا دل آہدا پیا کہ سویر دا جیڑھا منظر ہے تساں دوستاں کوں ݙکھا گھنوں۔ اے سرم ڄائی پئی ہے، نکھتی پئی ہے۔ اے جیڑھی ہریالی ہے، بڑی ساول ہے، جیڑھی ساول ہے، بڑی خوبصورت لڳدی پئی ہے۔ تے سویر the time ہے تے باقاعدہ کݙاہیں ونڄ کائنی سڳے، آؤٹنگ کائنی کر سڳے۔ تے کہ معمول ہے سویرے دکان تے ول دکان کن شام کوں گھر، تے اوں حوالے نال تے ہوں معمول کوں جیڑھا نا روٹین کوں فالو کریندے ہوئے۔ تے میں آکھیا جیڑھا نا اڄ اپݨے دوستاں نال ڳالھ مہاڑ کر گھنوں، سلام کر گھنوں سویر دا۔ تے باقاعدہ جیڑھا ولاگ ہے او انشاءاللہ جلد گھن کے آسوں۔ تے سردیاں دا موسم آ ڳئے، رات کوں ہݨ جیڑھا نا ٹھڈ پوندی ہے، یعنی سردیاں دا موسم ہݨ بالکل اپݨا شروع تھی ڳئے، اپݨے سردیاں دے موسم دی تیاری کر گھنو۔ تے مکھݨ ماکھی کٹھا کر گھنو۔ تے ایں موسم دی جیڑھیاں سوغاتاں ہوندیاں، او جیویں ݙیہدے پیو کہ ساڳ تھی ڳیا، ول ککو تھی ڳئی، مکھݨ تھی ڳیا، گھیو تھی ڳیا، تے دیسی انڈے وغیرہ، ماکھی وغیرہ، اے چیزاں ضروری ہن۔ تے کوشش کرو کہ گھر دے وچ ماکھی ضرور ہووے، کیونکہ سردیاں دے وچ اے جیڑھا نا بچیاں کوں ٹھڈ لڳ ویندی ہے یا کوئی وے زکام کھانسی وغیرہ، تے اوں صورتحال دے وچ ماکھی ہے جیڑھی بڑی مفید ہے۔ تے باقی اللہ تعالیٰ تہاݙے تے راضی تھیوے۔ تے کھاؤ پیو موج کرو۔ باقی ساݙی اڄ دی جیڑھی حاضری ہے او ایہا ہے، تساں دوستیں نال دعا سلام۔ تے چونکہ دکان توں وی لیٹ تھیندے پئے ہیں، تے ول انشاءاللہ نیکسٹ کہیں ولاگ دے وچ ملدے ہیں۔ اڄ دا جیڑھا ولاگ ہے او تہاݙے نال اتنے تاݨی ہے۔ تے اے منظر ݙیکھ گھنو، میرے پچھوں کچی کنال ہے، اے روڈ ہے۔ کوئی خاص ٹاپک کائنا ہا تے کوئی خاص جیڑھا نا اڄ ویڈیو دا کوئی مقصد وی کائنا ہا۔ مطلب اے ہے کہ کوئی خاص موڈ کائنا ہا، لیکن ویندے میں سوچے کہ دوستیں نال دعا سلام کر گھنوں تے سویر دا سلام کر گھنوں۔ انشاءاللہ ول باقاعدہ کہیں ویڈیو دے وچ ملدے ہیں۔ فی الحال اجازت، اللہ حافظ۔